Bonjour les amis, aujourd'hui maman et moi on a préparé un bon sorbet au citron. Regardez bien cette vidéo. J'adore ma maman, elle me prépare toujours de bonnes choses. N'oubliez pas de cliquer sur la cloche. Si la recette vous a plu, mettez-nous des j'aime. N'oubliez pas de vous abonner sur la chaîne. Croyez-moi les amis, ce sorbet c'est un vrai délice. Au revoir, à bientôt. السلام عليكم أعزائي، أهلا وسهلا ومرحبا بكم في قناتي لديليس دو مدام بوستا. اليوم بثلاث مكونات كتير بسيطة رايحة نقدم لكم أحلى آيس كريم بذوق الليمون لمحبي كريبوني. أنا من عشاق القارص والجو تاعها ولا تيكستور تاعها تخرج بزاف هايلة وبزاف بنينة، ما تتحجرش. تابعوا الوصفة بالتقنية بأدق التقنيات اللي رايحة نقدمها لكم وتخرج لكم بزاف هايلة. معكم المقادير. هنا أنا استعملت القارص un verre de jus de citron، استعملت كاس سكر، كاس ماء et 2 blancs d'œufs. فوالا، قارص، كاس سكر، كاس ماء، العيار ولا الكيله اللي نكيل بها السكر نكيل بها الماء. هذا الكاس ياخذ 250 مليلتر. نحط في كاسرونه الكاس تاع الماء مع الكاس تاع السكر ونطيبهم على نار هاديه ان سيرو يجي سان سيرو ايبي، سيرو يجي ثقيل. من بعد جو باس ابريسي لو سيترون، رايحه نعصر القارص تاعي. لمحبي الحموضه تقدروا تستعملوا الكاس تاع القارص يكون سي دو انتي جو سيترون، بصح لا كلاص تاعكم تخرج حامضه، صافدير لاسيديتي تكون برونونسي. اللي ما يحبش الحموضه يدير نص نص كيما درت انا هنايا، درت نص كاس عصير ليمون وكملت الباقي بالماء. جي كومبليتي افيك لو pour obtenir un verre de jus de citron كيما راكم تشوفوا. عصرت à peu près 5 citrons. Voilà. وكملت بالماء. هنا جو بران سالاديي نحط فيه لي بلون دوف تاوعي. Je vais les faire monter en neige avec une pincée de sel. Je sépare les blancs des jaunes. الصفار نخليه pour un usage externe. Voilà. Et le blanc d'œuf, je vais l'utiliser pour le faire monter en neige. Voilà. البياض في السالادية والصفار نحيه على جنب. Voilà. كما راكم تشوفوا je sépare bien les blancs des jaunes. نتفادى ما يتخلطليش لو جون في لي بلون دوف باسكو سينو ما يطلعليش البياض تاعي، ما يطلعليش اون نيج كيما نسحقو. je mets une pincée de sel ونطلع les blancs d'œuf تاوعي en neige. Une fois que j'obtiens la belle texture d'un blanc d'œuf bien monté, bien ferme, هايليك j'obtiens un blanc d'œuf bien ferme. نفرغ عليه السيرو تاعي هكذاك وهو سخون. هنا يا دو بوت اللي نزيدو عليهم لو بلون دوف، نزيدو على البلون دوف لو سيرو سخون. لو بروميير بوت سي نطيب لي بلون دوف، صابدير الصوربي تاعنا ما يكونش فيه ريحه البيض. السيرو تاعي سخون رايح يطيب لي بلون دوف اون نيج وما يكونش فيهم ذوق تاع البيض في الصوربي ديالي. والبوت لو دوزيام بوت سي كو لو ميلانج تاعي il va doubler de volume. كيما راكم تشوفوا البلون دوف تاعي il a vraiment doublé de volume. j'ai râpé ولا ندير فوقو لو زيست d'un citron pour prononcer le goût تاع القارص. je rajoute le zeste d'un citron, uniquement le zeste الصفر هذاك ولا الخضر dans le cas où le citron il est vert.
نخلط افيك ان فوي ونزيد عليه الكاس تاع جو دو سيترون. كما قلت لكم اللي يحب الحموضه بزاف يقدر يدير دو كونسونطري دو جو دو سيترون، صافدير يدير اونيكمون لو جو دو سيترون في الكاس. اللي ما يحبش الحموضه يدير مواتي مواتي. هنا غطيته ببابي فيلم وحطيته في كونجيلاتور لمده 3 ساعات. اون فوا لو ميلونج تاعي لا كونجلي نحيه بعد 3 ساعات. ناخد الفوي بلوتو لو بغا ميكسور ونخلط هكذا باش نكسر ou bien je vais concasser les morceaux de glaçons procréés par le jus de citron. le jus de citron تاعي راح يتحجر في القاع. هنا نميكسي كلش بالبغا ميكسور pour obtenir une belle mousse كما راكم تشوفوا. une fois obtenu la mousse تاعي كما راكم تلاحظوا هنا في هذا المقطع، نعاود نغطي لو ميلونج ديالي ونحطوه في كونجيلاتور. نعاود نغطيه اون دوزيام فوا ونحطوه في كونجيلاتور كيف ونحطوه حتى يتكونجلا 3 ساعات 4 ساعات. انا هنا براتيكمون je l'ai laissé toute l'après-midi. Voilà, je l'ai remis au congélateur où j'ai refait la même opération بالبغا mixeur une deuxième fois. Mixer الخليط تاعي pour casser les cristaux de jus de citron اللي تحجروا في قاع السالادير. فوالا كيما راكم تشوفوا بشويه برك باسكو الميلونج يكون ثقيل على لو بغا ميكسور. هاي ليك لا تكستور اللي نتحصلوا عليها، un mélange bien mousseux ما فيهش les glaçons. ça veut dire on obtient un aspect bien crémeux هكذا. ونعاود نرجع الميلونج تاعي ولا السالادي تاعي كونجيلاتور اوسي. نقدروا نكرروا العمليه une troisième fois. sinon زوج خطرات تجيني النتيجه بزاف هايله. نعاود نغطي السالادي تاعي ونحطوه في كونجيلاتور jusqu'à utilisation حتى le moment de servir ma glace. au moment de la servir نعاود نحيها. je vais la servir dans des coupes ou là dans des sous-tasses كما راكم تشوفوا. je mets un zeste de citron من الفوق وشوفوا النتيجة اللي نتحصل عليها. un aspect bien crémeux والذوق تاعها بزاف هايل رائع لمحبي الكريبوني. ما تزيدوش قاع تصوموها في برا ولا في حانوت، النتيجة تخرج لكم بزاف هايلة. اتمنى انه الوصفه تكون عجبتكم. تقدروا ديروها بجو دورانج، تقدروا ديروها بلا كولي دو فريز، تو سكي سوربي، كاع لي فروي تقدروا تخدموهم بنفس الطريقه. اتمنى انه الوصفه نالت اعجابكم. راني حطيت لكم المقادير في اخر الفيديو. الى اللقاء، الى حلقه قادمه ان شاء الله، وشكرا. إلا عجبتكم الوصفة حطوا لي جيم، اشتركوا في القناة، ضغطوا على تفعيل الجرس ليصلكم كل جديد اللي نحضروه مستقبلا في القناة. إلى اللقاء.